أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. آمنين محلقين رؤوسكم ومقصرين لا آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فعلم ما لم تعلموا فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. وكفى بالله شهيدا وكفى بالله شهيدا. هو الذي أرسل رسوله بالهدى
وكفى بالله شهيدا. أحسنت وأجملت ما شاء الله. آمين. طريقة الوقف جيد ما شاء الله. Itu saya katakan maqam bayat. سبحان الله. Saya ini bukan. Kerana ni. Saya berfirman syarah. Maqam bayat. सब पढ़ते हैं शुरू में इसलिए हम पढ़ते हैं. لقد صدق الله رسوله لقد صدق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. الله أكبر. مفسر سبحان الله. فعلم ما لم تعلموا فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا هو الذي أرسل رسوله بالهدى هو الذي أرسل رسوله بالهدى هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. علمنا القرآن جزاكم الله. وكفي بالله شهيدا وكفي بالله شهيدا وكفي بالله شهيدا
صلوا على حبيبك. والذين معه أشداء على والذين معه أشداء على والذين معه أشداء على الكفار رحماء بينهم تريهم ركعا سجدا. ما شاء الله ملك الأصوات سبحان الله. يبتغون فضلا من الله ورضوانا. إن شاء الله. تريهم ركعا سجدا. أحسنت وزينت. ما شاء الله، بارك الله فيك. جزاكم الله. يبتغون فضلا من الله ورضوانه. نعم. محمد رسول الله. مقام نهر. محمد رسول الله. محمد رسول الله. والذين معه أشداء على الكفار رحماء
فيك جزاكم الله. زين الأصوات سبحان الله ما شاء الله. اللهم أعطينا رضوان. وأنت يا شيخ فضل الله علينا، فضل الله علينا. يا رب. مقام حجاز. مقام حجاز الصباح. ذلك مثلهم في التوريد ومثلهم في الإنجيل. مقام الصباح. عجب. قال عجب. عجب. قال عجب. سيماهم في وجوههم من أثر السجود. ذلك مثلهم في التوريد
ملك النغمات والمقامات ما شاء الله. وعلى الله وعد مزمار الشيخ مزامير يا ريت ما شاء الله ما شاء الله. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. اللهم اغفر لنا. آمين. ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. مقام جاشو. مقام الصلاة. ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. سبحان الله. صنع بسحر صنع بسحر صاد نون عين ضاء سين حاء सात حروف हैं सात حروف से सात लहजे ये सात लहजे पढ़वाए जाते हैं जो लहजे आपकी समझ में नहीं आते हैं कौन सा है इनके अलावा उन्हीं की शाखों में सीखना लहजे में यही लहजे पढ़वाए जा रहा है शिव कुरान से यही मनकून है यही पढ़वाए जा रहा है अरबी लहजे ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. كزرع أخرج شطأه فاستوي على سوقه
الذين آمنوا وعملوا الصالحات بينت قلوبنا دين سیکھیں گے سب ملتا ہے دیکھو جب جاؤ سب کو ملتا ہے پائے گا ماشاءاللہ قول پہلا کام نام کرے پہلے سنو پھر فتح کرو اسی طرح بولو اللہ تعالیٰ نے قرآن سیکھنے میں لگے تو بتائیے پہلے استاد سے سنو پڑھے کانوں سے سنو آنکھوں سے دیکھو دماغ کو مطالعہ رکھو دماغ میں محفوظ کرو نقلیں جو نقل ہے جس طرح استاد پڑھ کر سنا رہا ہے اس کو محفوظ کیجیے طریقہ ادا کو لہجے کے طریقے کو وقت کے طریقے کو محفوظ اور مصروف اس کے دماغ میں ایک چیز نہیں استعمال ہوگی کان بھی استعمال ہوں گے آنکھ بھی استعمال ہوں گی اور دماغ بھی استعمال ہوگا یہ کب استاد پڑھے ان تین چیزوں کو استاد کرنا اور پھر اس کے بعد زبان استعمال ہوگی بڑے سبھی اور صرف مشق پر مدار ہے اس فن کے سیکھنے کا جو طالب علم مشق کرنے کا اس کو سنا جائے گا نہیں مشق کرے نہیں آئے گا مشق خوب شوق اور شوق جب تک جذبہ بڑھوانا کے اندر نہیں ہوگا قرآن سیکھنے کا تو قرآن نہیں آئے گا میں نے کہا تھا نا یہ بہت نفرے والا معشوق یہ معشوق بڑے نفرے والا ہے بڑا نازک مزاج ہے بے ادبی بھی نہ ہو جو مسائل علم ہے ان کا کمال علم آپ کے اندر ہو یہ مدرسے کے متعلمین سب کے سب اور درسگاہ قرآن کریم اور یہ دعائیے درسگاہیں یہ پورا جامعہ مسائل علم ہے آپ کے ان سیکھنے کا ذریعہ ان کا ادب احترام آپ کے دل ہونا چاہیے جب یہ فرق آئے گا اگر ایسا نہیں کرے یہ محال اور خیال ہے اس لیے تحقیر میں کون سا رہنے پڑا ہے مقام صبر سنیا والی سوال بہت اچھا لگ رہا ہے اسی طرح جنت میں سکھائیے گا انشاءاللہ جنت میں تو خود باری مانے سکھائیں گے انشاءاللہ سب سے بڑی نعمت یہ ہوگی جنت کے اندر خود باری تعالیٰ جنت کو دیدار کرائیں گے کیسے دیدار ہوگا ہم نہیں سمجھ سکتے اور پھر خود سورہ رحمان کی تلاوت کریں گے خود باری تعالیٰ خود سنائیں گے فرمائیں گے کہ میرے بندوں دنیا میں کیوں پڑھتے تھے میں سنتا تھا آج میں پڑھ رہا ہوں میں سنتا کیا منظر ہوگا اللہ تعالیٰ ہم سب کو وہ نعمت اور وہ دولت عطا فرمائے اللہ اکبر اللہ الله أكبر
وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون يعلمون ما تفعلون يعلمون ما كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين اللهم زد وزد. يعلمون ما تفعلون ये हो गया आपका मकान बयान क्या हुआ بيان मकान या الذي خلق فسوى الذي خلق فسواك فعدلك في أي صورة ما الله أحسنت وزينت. يا أستاذي علمنا القرآن. سبحان الله ما شاء الله. اللهم بارك لي فيك. كلا بل تكذبون بالدين कौन सा होता है सीका سيكا كلا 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 بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين
يعلمون ما تفعلون يعلمون ما تفعلون 42 ये खुला पूरा किताब में आप कुछ लगाई है चेक करना चाहिए كلا بل تكذبون بالدين كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم إن الأبرار لفي نعيم إن الأبرار لفي نعيم الوقت الأجل ما شاء الله. اللهم اجعلنا من الأبرار. وإن الفجار لفي جحيم لا تجعلنا منه. وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدريك ما يوم
سبحان الله. وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. المصداق. سبحان الله. وما أدريك ما يوم الدين ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. بتلاوتك يا شيخ وجلت قلوبنا وظرفت عيوننا. وما أدريك ما يوم الدين ثم ما أدريك ما يوم الدين وما أدريك ما يوم الدين ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. وما أدريك ما يوم الدين ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. والأمر يومئذ لله. والأمر يومئذ لله. صدق الله العظيم. الله يتقبل. الله يتقبل. ما شاء الله.